او فاضل، السلام عليڪم، ڪهڙا حال آهن؟ خوش جوڙ، چڱو ڀلو، تيار، سڀ خير، زوري زور. يار ڪهڙا حال اٿئي؟ خوش لڳو پيو آهين؟ دعائون دعائون. تيار، مست جوڙ، مستي مست. يار وڏا اڄ مستيون آهن تو ۾ اڄ ڪلهه، وڏي ڳالهه آهي. مون هڪڙي خبر ٻڌي آهي. ها ٻڌاء. شادي پيو ڪرين؟ ٻڌائين ڪونه. يار اصل ۾ ڇا آهي جو بس مدو پيو هوس نه، تنهن ڪري مون شادي ڪئي ڪونه پئي. ڪهڙي ڳالهه ۾ منهنجو پيو، مونکي ٻڌاء. يار آئون ان ڳالهه ۾ ڪنفيوز هوس ته آئون دعوت ڪنهن کي ڪنهن کي ڏيان. لازمي ڳالهه آهي، شادي ڪندس دعوت ڪنهن کي نه ڪنهن کي ته ڏيندس نه. ظاهري ڳالهه آهي. يار آئون ان ڳالهه ۾ منڌو پيو هوس ته دعوت ڪنهن کي ڪنهن کي ڏيان. اصل ۾ منهنجو دوست جو بائيڊن به آهي. ڪير آهي؟ اڙي اهو ڇورو جو بائيڊن، اهو منهنجو دوست آهي. صدر ٽرمپ به منهنجو دوست آهي. هاڻي مسئلو اهو آهي، جي آئون صدر ٽرمپ کي ڏيان ٿو ته جو بائيڊن ڪاوڙجي پوندو، اگر جو بائيڊن کي ڏيان ٿو ته صدر ٽرمپ ڪاوڙجي پوندو. ٽرمپ چوندو يار توکي شابس هجي، توکي نه اهو صدر مان. اري ڳالهه سمجهه، پوء ٽرمپ جيڪو آهي اهو اصل ۾ ڇا چوندو، يار هاڻ اسان صدر لٿاسين، هاڻ بس ختم، آمريڪا سان اسان جا تعلقات ختم ٿي ويندا، چريو ئي جا. پوء تون ڪنهن کي ٿو ڏين؟ يار آئون ان ۾ ڳالهه ۾ ڪنفيوز آهيان. اتو کان مون چيو يار پوري پاڪستان ۾ مون ڳوليو همراهه هينئر، ڇو ته ٻئي هنڌ فلائيٽون ڏاڍيون معنيٰ مس لڳيو پيو آهي نه، تنهن ڪري مون چيو يار اهڙي ڪنهن ماڻهو کان صلاح پڇان جيڪو معنيٰ مون کي صلاح ڏي ته مهان ماڻهو مون کي تون لڳي. ڇا؟ ها، معنيٰ هن پوري خطي ۾ مهان ماڻهو مون کي ڪو ڪونه لڳو. مون چيو ويندس آئون فاضل ڏانهن ويندس. فاضل ٻڌاء هاڻ صدر ٽرمپ کي ڏيان يا جو بائيڊن کي ڏيان؟ جو بائيڊن کي ڏي. ڇو يار، تعلقات ته لازمي. ويو ڇٽو ڇٽو، ان ڪڍي ڇڏ وري. ٺيڪ. ۽ ٻيو وري ٻيو مسئلو، ماڻهو ايڏا حرامي ڪمينا چوندا يار شاهه رخ ۽ سلمان کي گڏ ڏي. اڙي انهن جي گهر ئي ڪونه ٿو وڃي يار، ڀيڻ جا ڊيش انهن جي گهر ئي ڪونه ٿو وڃي. ها. هو چوندا انهن کي گڏ ڏي. پوء تون ڪنهن کي ٿو ڏين؟ يار آئون جي گڏ ڏيندس ته سيڪيورٽي جا ڪهڙا مسئلا آهن پاڪستان جي اندر، خبر آهي يا ڪونهي توکي ڪهڙا مسئلا آهن؟ تنهن ڪري مون چيو يار آئون ڏسان ٿو اڃا ڪنفيوز لڳو پيو آهيان. شاهه رخ کي چوندا اچ يار ٿورو ڊانس ڪري وڃجين، بس شاهه رخ خان صحيح آهي، بس هيئن ڪري ويندو، بس شاهه رخ خان صحيح آهي. سلمان وري توکي خبر آهي وري ٺهون ڪونه پاڻ وري هل به موچڙا هڻندس ان کي صحيح ڪونهي. ۽ جيڪي آهن وري وچ ۾ اهو انڊيا وارن کي ڏيان ٿو ته ڪشمير جو مسئلو لڳو پيو آهي. يار انڊيا وارن کي ڏيندي ته پوء وري سياسي مسئلو ٿي ويندو. مسئلو ٿي ويندو يار، مسئلو آهي اهو نه، انڊيا سان تعلق پاڻ کي ٺاهڻا آهن، امن ته کپي پاڻ کي. امن معاهدو منهنجي شادي جي ذريعي ئي ٿيندو، توکي خبر ڪونهي امن معاهدو ڪنهن جي ذريعي ٿيندو؟ شادي جي ذريعي. منهنجي شادي جي ذريعي ئي ٿيندو. ٺيڪ آهي، هاڻ مسئلو اهو آهي ته 100 ديڳون مون چيون آهن، صحيح آهي نه؟ ديڳون صحيح آهن. 100 ديڳون، 10 مٺي جون، 90 کاري جون. ٺيڪ آهي. ۽ جيڪي آهن هي، اڇا ٻيو وري ٻيو ٻڌ، آيو ڪلهه نه عمران خان کي خبر پئي، ڊوڙي آيو الله جو قسم هيليڪاپٽر ۾. هيليڪاپٽر ۾ ڪي ڊوڙي آيو؟ آيو. اڇا هو معنيٰ لن لهي پوء ڊوڙي آيو. ها ها. اچي ڪريو منهنجي پيرن تي، مون کي چئي يار مون کي رڳي تون ٻيو دعوت ڀلي نه ڏي، مون کي رڳي جيڪو ڀتو ڪونه ورهائيندا آهن مون کي ان ۾ رک. مون چيو بابا آئون ڪونه رکندس، تون يار يار وري پاڪستان جو صدر آهي ڪجهه ته ڪا وزير اعظم آهي. وزير اعظم، وزير اعظم. اڙي يار هو معنيٰ الائي ڇا ڪري مان. تنهنجي وڏي ڪو آهي ٻيو سنگت ۾؟ بابا وڏي وڏو مون کي چئين. ۽ ٻيو وري ڪلهه آئون ويس آصفا ڀٽو نه ڪهڙو زرداري ڇوڪري نياڻي پنهنجي نياڻي، ان جي شادي تي آئون ويس ۽ آئون به پئسا لکايا 1000 روپيا، معنيٰ جيڪو هلي پيو معاشري ۾ هلي پيو اهو لکايس آئون. گهڻا لکيائين؟ 1000 روپيا لکايس آئون. آصف زرداري جي ڌيء. بس جيڪو هلي پيو نه، مون چيو هاڻي بس هاڻي ائين ئي گذريس پيو، ڏٺم شادي آهي پوء آئون ڏي آيس. آصف زرداري ايڏو خوش ٿيو قسم خدا جو مون کي اٽيڪ پئي آيس، خبر اٿئي اسپتال ۾ پيو اٿئي، منهنجي خوشي ۾ ايڏو معنيٰ هاڻي هن ۾ آئون ڪنفيوز لڳو پيو آهيان، مون کي يار تون صلاح ڏي آئون ڇا ڪريان. ڪهڙي ڳالهه ۾؟ هاڻ آئون شادي ڪريان ته معنيٰ وڏا مسئلا حل ٿيندا، پوري دنيا درهم برهم ٿي ويندي، آئون ڪريان يا نه ڪريان؟ اي شادي ڀلي ڪر. پوء هيئن ڪر، ٻيا اچن نه اچن تون لازمي اچجان، آئون توکي دعوت ڏيان ٿو، ٺيڪ آهي، پوء معنيٰ 2-3 روپيا لکائي وڃجين يار ۽ تون هاڻي اچجان يار لازمي. ڳالهه ٻڌ يار، تون. وڏن وڏن ماڻهن کي دعوتون ڏنيون يار هاڻ آئون اتي ٺهندس ڪونه يار هاڻ. اڙي تون اچجي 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 يار. هاڻ جو بائيڊن پيا اچن تنهن ۾ عمران خان وارا آهي هو زرداري وارا يار پنهنجي ته دال ڪونه ڳرندي. اڙي ڳري ايندي ڳري ايندي تون اچ سهي. يار هو 5 5 6 6 لک لکائيندا آئون يار 500 روپيا کن لکائيندس. اڙي صحيح آ 500 صحيح آ 500 صحيح آ. نه نه يار 500 صحيح آ جاني. نه يار پاڻ ڪونه اينداسين يار ڳالهه اسان وڏا وڏا ماڻهو يار قسم آ خدا جو ٺهنداسين ڪونه مون وڳا ئي ڪونهي يار. اڙي تون اچي وڃجي مون وٽ ڪهڙا وڳا آهن يار. نه نه تون گهوٽ ٿيو ويٺو هوندين توکي ست ڪون معاف نه آئون ڪون ايندس يار هي وڏا ماڻهو يار تون اچجي ٻڌ نه يار نه پوء ٿاري ته ڏي وڃجي مون تنهنجي آئون تنهنجي آئون تنهنجي شادي ۾ آيان توکي ٿاريون ٻاريون لکي ڏنيون اهو ڇڏايو نه نه تنهنجي ڇوري جي طور تي آيو هوس مون کي ڀت به ڪون مليو ان ۾ ٻوٽيون ئي ڪون هيون آئون تنهنجي اڄ نه اهو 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 وڏن ماڻهن ۾ آئون ڪون وڏن ماڻهن کي ڌوڙ وجهي اڙي ڪون ايندا اهي سڀ تون مونکي ڏي ڪون ايندا يار اڙي تون اچ تون مونکي سچي اهو طريقو ڪهڙو آهي يار لڳندو يار وڏن ماڻهن آئون ڪون منهنجي شادي کايو وڃن ڇورا ڪمينا منهنجي شادي کايو وڃن ڀت کايو وڃن هتي ڇورا ڪمينا قسم اهو ڪو طريقو آهي يار معنيٰ اسان وڃون ٻه ٻه هزار ٽي ٽي هزار لکائي اچون ٻه ٻه هزار ٽي ٽي پنج پنج سو ڇهه ڇهه سو روپيا لکائي اچون پويان هي همراهه ڀڄيو وڃن لکا ڏا امبر ڇورو ڪونه بيٺو.